ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي لاڙڪاڻو مان خبر ڏيندا هلون. لاڙڪاڻي ڀرسان بقاپور ٿاڻي جي حد ڳوٺ وڏا مهر ۾ گذريل 13 ڊسمبر تي پير شير ايٽ عاقل ماهوٽا، شهيد الاهي بخش سيال ۽ ٻين ٿاڻن جي پوليس ڏوهارين جي اطلاع تي چڙهائي ڪئي جتي مبينا مقابلي ۾ A S I Muzaffar Hussain Khoso ۽ police constable Nawab Ali Jatoi شهيد ٿيا هئا ۽ مقابلي ۾ راجا عرف راجو مهر مارجي ويو هو جنهن واقعي جو ڊي I جي لاڙڪاڻو مظهر نواز شيخ نوٽيس وٺندي ان وقت جي S S P Kashmore Kandhkot Amjad Shaikh جي سربراهي ۾ ٽي رڪني فيڪٽ فائنڊنگ ڪميٽي جوڙي هئي جنهن ۾ S S P Tanveer Tunio, inspector Yasin Tagar ۽ Miran Khan Durrani شامل هيا. ڪميٽي جي سربراهه امجد شيخ طرفان اهڙي report D I G Mazhar Nawaz Shaikh کي پيش ڪئي آهي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين هماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.